ملک میں مہنگائی کا جن بے قابو، قلات میں سبزیوں کی قیمتیں آسمان پر پہنچ گئی۔ ٹماٹر کی اونچی اڑان، فی کلو 250 تک جا پہنچی۔ بھنڈی 200 روپے کلو، مٹر 300 روپے کلو، گوبھی 150، لیمن 100 روپے پاؤ، کھیرا 200، گاجر 150، پیاز 100 روپے کلو ہو گیا۔ قلات ہرا ملک ئنا حصہ ٹی کرے رہینگک کہ ہچو داڑے کرے ہرفنگ افک۔ ٹماٹر ءِ کرے ہرک 250 آ کرے کلو لگانے، اور بھنڈی کرے 240 آ کرے کلو لگانے۔ سبزی نا کرے بالکل مخلوق نا کرے خریداری نا غان کرے پیشن ءِ۔ اور نن اعلیٰ حکام آن اپیل کینہ کہ دا مہنگائی ءِ کنٹرول کننگ کن ٹماٹر نا ریٹ آک آسمان ٹی ءُ، اور ایلو انت کہ ضروریات آک ءُ، او ریٹ آک ہم آسمان ٹی ءُ۔ لہذا اعلیٰ حکام آن اپیل کینہ کہ دافتے کہ کرے ترتیب اس جوڑ کے۔ بسنے ہرا ٹائمان کرے مہنگائی عروج ٹی۔ مست کرے ایلو اسکہ ٹماٹر 100 آ اس، داسہ کرے 300 روپے سر مسنے۔ اور کرے مٹر کرے تقریباً 100 آن کرے 250 روپے سر مسنے۔ ہندن کرے پٹاٹہ کرے ایلو آن 60 آن 120 سر مسنے۔ اور کرے کدو 40 آن 90، اور کرے پیماز کرے 25 آن کرے 150 سر مسنے۔ نم پابو کہ دا حکومت داسہ ہرا سے غذا تے خلکنے۔ داخس مہنگائی کرے، تقریباً 10 15 سال مشرف آن پد داخس کرے مہنگائی متنے کہ دا حکومت کرے۔ داڑے ہچو کنٹرول اس اف، ہچو بیلنس اس if the حکومت نا۔ بس اخس کہ ہر کس نا مرضی ءِ ہموخس کرے ریٹ آتے چلیفنگ ٹی ءِ، اور کرے مہنگائی کرے، غریب کرے، عوام نا کرے کمر ءِ کرے پرغانے سمجھہ۔ غربت کے ہاتھوں مجبوراً عوام اور روزمرہ کی ضرورتیں روزانہ ہی کی بنیاد پر کمانے والا دیہاڑی دار طبقہ مہنگائی کے اس چکی میں سب سے زیادہ پسا ہے۔ مہنگائی کے بے قابو جن نے غریبوں کا جینا محال کر رکھا ہے۔ آسمان کو چھوتے ہوئے مہنگائی، بھوک اور افلاس اور انتہائی شدید قسم کی غذائی بحرانوں کی وجہ سے دو وقت کی روٹی کھانا مشکل ہو گئی۔ انتظامیہ اداروں میں موجودہ پرائس کنٹرول کمیٹیاں بھی مہنگائی کو کنٹرول کرنے میں ناکام دکھائی دیتی ہے۔